Ewe jî lefêt ser şari'an in. Sosê, sicik. Eve ew lefe ye bi 10 derhemo yanî bi dolarekê. Gelek goşt jî yê tê. حار حار الزيتون كذا الصوص. و silav careka dî ji Cami El Fena bi şevê. Bi şevê vêrê gelek xweş e. Bes noke bo mexribiya vê ev deme gelek sar e ji ber ku rojê Marakeş gelek germ e bes bi şevê bo wan gelek sar e ji ber ku dewroberê Marakeş çiyayê Atlas e heta noke befra serê çiya bes bo me gelek xweş e. السلام عليكم. وعليكم السلام. حكينا جامعة كوتشال كردستان ام باش جلات خن الفيريجي حلزون الفيري قلب نوبودنگ المغربي قلب خن. گوشت پیچیله یم. یا سلام. شکرا. دوی اوه خورنا میرخواست و عگیدانه. اوه نیف سرکه گوشتیش هستی و کری همی اوه جی هندک ناجی خواری اوه پاچا پیچیله یه. اوه گوشت سرکیه همی گوشت جه وکریه. انا اخويا مرحبا جينا باولو مرحبا بك. درجة هيك. اوه چا مغربیه نعناع. اگر توی حاجی کره سروپیا بیواندشتا مغرب جهته. السلام عليكم. عليكم السلام. مرحبا بك. ان شاء الله نرجع. تاكلوا عندنا شويه ان شاء الله. شكرا. مرحبا بك بالعائليه. ان شاء الله نرجع. تركيش. كردستاني ايوه. Xweştirîn tişt li vir e şerbetên fresh in, taybet ya hinarê. Ev e dolarekê, hemî şerbet bi dolarekê ne. Û piştî şeveka dirêj li sahê nû gel hindavî sahê gel ça mexribî.